گهوٽڪي راجپوت برادري جي اهم شخصيت ۽ ڌاريجو گروپ جو اهم اتحادي ايڊوڪيٽ راڻا محمد جاويد راجپوت پنهنجي برادري سميت ڌاريجو گروپ کي الوداع ڪندي اڳوڻي M P A Sardar Ali Nawaz Khan عرف راجا خان مهر جي ڪئمپ ۾ شامل ٿي ويو. پي پي جي اڳوڻي M P A Sardar Ali Nawaz Khan عرف راجا خان مهر جي اعزاز ۾ ايڊوڪيٽ راڻا محمد جاويد راجپوت پاران چانهه پارٽي منعقد ڪئي وئي، جنهن ۾ اڳوڻو ميونسپل چيئرمين سيد اصغر علي شاهه گيلاني، سيد الله وڌايو شاهه، چوڌري لياقت علي آرائين، ظفر الهديٰ صديقي، راڻو سرور علي، ڊاڪٽر فياض علي راجپوت، ايڊووڪيٽ رائو نديم اختر، رانا شوڪت علي، استاد لطف الله ملڪ، صغير علي عباسي، رائو نديم، راڻا ساجد، ايڊووڪيٽ رائو عابد، راڻا وقار، راڻا ظريف ۽ ٻين شرڪت ڪئي. ان موقعي تي راجپوت برادري جي معزز شخصيت ڌاريجو گروپ جي اهم ساٿي ايڊووڪيٽ راڻا محمد جاويد راجپوت پنهنجي برادري سميت ڌاريجو گروپ کي الوداع ڪندي اڳوڻي M P A Sardar Ali Nawaz Khan جي ڪئمپ ۾ شامل ٿيڻ جو باضابطا اعلان ڪيو. ان موقعي تي سردار علي نواز خان عرف راجا خان مهر ايڊووڪيٽ راڻا محمد جاويد کي مهر گروپ ۾ شامل ٿيڻ تي ڀليڪار ڪيو. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.